واجہ دگہ سوالے، براتے مارا سوال کتگ، میسج راہ داتگا۔ برات گوشی کہ یک مردمے جو است، یک مردمے 10 لکھ جاگہ چہ قرض زرتا، یک مردمے داتا وتی لوگانی بندگ واسطہ۔ جی۔ تو آ مردا گتا زر وارتگا۔ تو اے مردا بزگا بھی وام کتگا، دگہ کرا اشارتا داتگا۔ تو آ مردا وارتگا زرانا۔ تو نو اے مرد کہ زر لوٹیت، آ جو استیں ٹائم داں، مرچی باندا پوشی، برے برے گوشی ندیں، برے 2 ماہ ٹائم داں، برے سالے ٹائم داں۔ تو اے مرد سرا جو استیں، مرد گوشی کہ من نو چی بکنی؟ یعنی ایشی اللہ نیمگا یک جزائے استیں، یا کہ من جو استیں منی چی حل ایشی؟ اول ہمشیں کہ اللہ رب العالمین مارا مسلمان ہر چیز سوج داتگ و آگاہی کتا۔ جی۔ ما ہر وقت پریشانیانی توکا کپیں، وقتے کہ ما اللہ رب العالمین دین صحیح نہ سمجھیں یا نہ زوریں۔ جی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن مجید آیات ہیں کہ وقتے کہ تو یکیا زری دیے، بلے تی برات ہیں، تو آئی سرا بھروسہ کنے، بلے شیطان برے برے مردم سرا زور بی۔ جی۔ ترا آئی سرا 100% اعتبار ہا، بلے بگو تو منی برات ئے، بیا کاغذے لکھیں، دو گواہ دستخط بکن، پرچے قرآن حکمے۔ جی۔ آ پرچیا برات ناراض مبی، آ بگشی من مسلمان یا من تو دوئیں مسلمانیں۔ ای حکم منا و ترا اللہ داتا، وقتی کہ یکی چہ تو وامی زوری تو وامی دیے، کاغذے بلک تحریر بکن، دو گواہ دستخط بگر۔ جی۔ تاکہ باندا روچ اے چیزے ثبوت منی و تئی کرا بہ بی۔ جی ہو۔ باندا روچ اگہ انکار بکن، قاضی کرا برو، قاضی ہما مردم گواہ لوٹی کہ ہمائی زر داتا، جی۔ آئی کرا گواہ نی، قاضی ہمائی حقا بوت کن فیصلہ دن۔ قاضی سر ظاہر گپن چاری، پرچہ علم غیب نہ زان۔ جی ہو۔ شریعت ءَ لہتے قانون و حدود مقرر کتا، ما اے کاراں بکنیں، انشاءاللہ منا پسیں۔ جی۔ البتہ آ براتے کہ آئی ءَ اے برات ءِ زر گون ءَ، اے مہ سمجھی کہ دنیا ءَ ما اگاں شی زراں وراں ما ہنچو یلہ آں۔ اگاں تو مسلمان ئے، ترا خدائے ترس بہ بی، آخرت ءِ یاد بہ بی، اے دنیا ءِ زندگی ءَ آ زان کہ کدیں یلہ داں، مرچی نہ باندا اللہ رب العالمین آئی ءَ چہ جہان ءَ با۔ قیامت ءَ آئی گردن ءَ ایر آں، آ روچ ءَ اللہ رب العالمین بیان فرمانی ہچ وڑیں ظلم نہ بی۔ اور اللہ رب العالمین بیان فرمانی، ولا تأکلوا اموالکم بینکم بالباطل، او مہ ورت وت مہ وتا یکے دومی ءِ مالاں پہ ناروائی، پہ ناجائز، پہ ظلم و زیادتی۔ جی۔ اسلام ءَ منع کتا۔ جی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ حجۃ الوداع ءِ وقت کہ خطبہ دا، فرمائنت، ان دماءکم و اموالکم حرام علیکم، شمئے مسلمانانی یکے دومی ءِ مال ءِ ورگ ناحق ءَ ناجائز و حرام ایں۔ جی۔ مسلمان ءِ خون دومی مسلمان ءِ سرا حرام ایں۔ مسلمان ءَ بازیں حقوق اللہ رب العالمین ءَ بیان کتگ و داتا۔ ہنو من مسلمانے آں، منی واسطہ جائز نہ ایں من دومی مسلمانیں برات ءِ مال ءَ بوراں۔ توریا کافرے بہ بی، آئی مال ورگ جائز نہ ایں۔ جی ہاں۔ توریا غیر مسلمے بہ بی، من آئی سرا ظلم کت نہ کناں۔ جی ہاں۔ اسلام ظلم ءِ منع کنگ ءَ اتکا، آ توری گوں مسلمان ءَ بی، گوں کافر ءَ بی، گوں ہچ وڑیں شخص ءَ اسلام ظلم ءِ اجازت ءَ نہ داں۔ جی ہاں۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، مردم ہمے حدیث ءِ سرا غور بکن۔ اگاں یکے مالاں وا، اے فکرا مکن کہ مرچی من اشی مالاں وراں من یلہ آں۔ جی۔ ہمے چیزے حیالا بکن کہ من مسلمانے آں، باندا قیامت ءَ من اللہ رب العالمین ءِ بارگاہ ءَ پیشی ہا۔ جی۔ اللہ رب العالمین ترا پوریں زندگی ءِ حساب و دادا یک یکاگی کہ اے مال تو چہ کجا کمائینتا، چون خرچ کتا۔ یکے حلالیں مالے تو کمائینے، پدا آئی ءَ خراب ہرچ بکنے تو اللہ ءِ کرا مجرم ئے۔ جی۔ نہ کہ تو دگرے حرامیں مال ءَ بور و پدا خرچی بکن، اے و بلاہیں جرمے۔ جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابیانی مجلس ءَ نشتگ ءَ فرمائیتے، من المفلس فینا؟ گریب و لاچار و بے وس کئے مئے شمئے تہا؟ جی۔ صحابیاں بیان فرمائنت، المفلس فینا من لا درہم لہ ولا متاع۔ آہاں سرظاہری جواب دا، گوشتے، مئے تہا مفلس و گریب ہما ہیں کہ آئی ءَ مال و دولت نے۔ جی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، المفلس فینا، مفلس مئے تہا ہما ہیں کہ آئی ءَ روچگ گوں، آئی ءَ زکات گوں، آئی ءَ نماز گوں، آئی نیکیں کار کتا، بلے قیامت ءِ روچ ءَ یکے کہ گوشی، یا اللہ، اشی منا زاہ و بد کتا، اللہ اشی نیکیاں داں۔ یکے کہ گوشی، یا اللہ، اشی منی مال ناجائز وارتا، اللہ گوشی، اشی نیکیاں بزو ہمائی ءَ بدے۔ قیامت ءِ روچ ءَ مردم یک ذرہ ءِ برابر ءَ نیکی ءِ محتاج ایں کہ یکے منا نیکی بداں، بلکیں چمے نیکی وجہ من جنت ءَ برواں۔ جی۔ اگاں مرچی من دنیا ءِ تہا یکے ءِ سرا ظلم کناں، یکے ءِ مال و دولتاں لٹاں، پدا آئی ءَ ندیان ءَ، پدا سستی کنان و وران ءَ، بل یا دنیا ءِ تہا گریبی اگاں آئی دست نہ رسی، جی۔ بلے قیامت ءَ اللہ رب العالمین اے درستیں جستاں آ مال ءِ وروک ءَ ہم کن، ایشی کہ مال ورگ بوتگاں، قیامت ءَ اللہ رب العالمین آہی نیکیاں نہ زوریت تو ہم شیدا۔ جی۔